پسماندہ قوماں دی علامت ہوندی ہے کہ او اپݨے محسناں کوں، اپݨے اڳواݨاں کوں، دھرتی واساں کوں ہمیشہ یاد رکھدی ہے، تقریبات دے ذریعے، تعزیتی ریفرنس دے ذریعے، انہاں دی محافل، انہاں دی تقریبات ارینج کر کے۔ میں اڄ دھریجہ صاحب، تہاکوں، تہاݙے دوستاں کوں، چنݨ صاحب کوں، سارا جنہاں اے اڄ دا اکٹھ کیتا ہے، سب کوں خراج تحسین پیش کرینا۔ رشید خان صاحب تشریف رکھدے ہوسن، اور شریف خان صاحب تشریف رکھدے ہوسن۔ یقیناً اڄ او اس ݙکھ دی گھڑی اچ، شریف خان صاحب، اساں تہاکوں یقین ݙیویندے ہیں کہ تساں اپݨے آپ کوں کلھے نہ سمجھائے۔ یقیناً تہاݙا بازو جدا تھئے، تہاݙے وجود دا حصہ تہاݙے توں جدا تھئے، تساں اظہار کریندے پئے ہاوے کہ میݙا والد جݙݨ فوت تھیا ہئی، میں اپݨے آپ کوں اتنا بے آسرا، کلھا نہیں سمجھا جتنا رشید خان دی وفات تے میکوں دھچکا لڳیا اور میں اپݨے آپ کوں بے آسرا سمجھدا۔ اساں تہاکوں سارے اے یقین ݙیواوݨ آئے ہیں کہ تساں اپݨے آپ کوں کلھے نہ سمجھو، تساں کلھے نہیں، اساں رلے ہیں۔ اساں ہر ݙکھ اچ، ہر سکھ اچ تہاݙے نال ہیں۔ ݙکھ دی اچ، سانگ اچ، اس تمام اپݨے کم چھوڑ کے، موسم دی جبر توں آزاد تھی کے، سارے دوست تہاݙے نال اظہار یکجہتی، محبت دے وچ ݙکھ دی سانجھ کرݨ آئے۔ اور انشاءاللہ اے نظریات دا رشتہ او رشتہ ہوندے کہ اپݨے عزیز اقارب، اپݨے خونی رشتہ توں وی زیادہ مقدس ہوندے۔ میں خود اپݨے خاندان دے بہت ساری کروڑ پکا اوقات تے نہیں پہنچ سکدا، کیونکہ میکوں پتہ ہے کہ کوئی میرا رشتہ دار چلا ویسی، میرا بھائی چلا ویسی، میرا فیملی the کوئی ممبر چلا ویسی۔ لیکن جیڑھے ویلے کوئی نظریاتی ساتھی دا ہوندا ہے ݙکھ سکھ، میں کوشش کرینا کہ ہر کم کوں چھوڑ کے اساں اتھے پہنچوں۔ اڄ وی ساݙی تقریب ہئی، سرائیکستان ڈیموکریٹک پارٹی دا 10واں یوم تاسیس ہئی، اور 10 سال الحمدللہ ساکوں مکمل تھئن۔ انہاں دوستاں دے نال، انہاں سارے بازواں دے نال اس جدوجہد وچ۔ اس توں پہلے 4 سال اساں سرائیکستان یوتھ پارلیمنٹ وچ کم کیتا ہئی، اور اے تقریباً 14، 15 سال وچ ساݙا سفر داخل ہے۔ اللہ پاک ساݙے اس سفر کوں قبول فرماوے۔ اور ایہو نظریہ لے کے آیا سے کہ ہم کل بھی سرِ دارِ حقیقت کے امی تھے، ہم آج بھی انکارِ حقیقت نہ کریں گے۔ ہمارا تو شیوہ ہے اندھیروں میں جلاتے ہیں چراغ، ان کی سازش ہے کہ دنیا میں یوں نرال۔ اساں اس رات کوں ختم کرݨا ہے، اپݨے وسیب دے ݙکھاں دا مداوا کرݨ دی کوشش کرݨا ہے۔ اور انشاءاللہ اپݨی منزل دے حصول تک ساݙا اے جدوجہد، اے ولولہ عزم جاری رہسی۔ اڄ میرے نال ساݙے دوست کیونکہ اتھے یوم تاسیس تے حاضر ہن، ساݙے کجھ ٹکٹ ہولڈر باسط سلطان خان صاحب اپݨا پیغام ݙے ڳئن، ڈاکٹر ظفر خان صاحب، اے وی ٹکٹ ہولڈر ہن، وائس چیئرمین ہن، نال چوہدری یاسین صاحب کتھے چلے؟ اچھا، چوہدری یاسین صاحب وی میرے نال، اے ماشاءاللہ، اے وی ٹکٹ ہولڈر ہن اور بڑے جذبے نال اپݨے پورے وسیب وچ اے پیغام ݙیندے پئن کہ اے تحریک کہیں ہک زبان دی تحریک نہیں، اے ہمہ جہت تحریک ہے، اے تمام دھرتی واساں دی تحریک ہے۔ اتھے رہݨ والے پنجابی دی تحریک ہے، اتھے رہݨ والے چوہدری دی تحریک ہے، اتھے رہݨ والے اردو سپیکنگ دی تحریک ہے۔ اور ہر گھر انہاں دا پیغام ویندا پئے، انشاءاللہ جے تائیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ اور رشید خان سے، شریف خان سے، آخر وچ میں ایہو آکھساں کہ رشید خان، تجھ سے لفظوں کا نہیں، روح کا رشتہ ہے میرا۔ تجھ سے لفظوں کا نہیں، روح کا رشتہ ہے میرا۔ تو میری روح میں تحریر۔